مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا بشیر بلوچ ءَ۔ جی بشیر بلوچ، چے تفصیل ایں بابت ءَ؟ جی بانک، بالکل، اے کستیں جیکب آباد علاقہ ایں، گوٹھ کستیں سونا خان رند، صدر تھانہ کستیں حدود ایں۔ ہمادا کستیں دو کار گاڑی تا کستیں تیز رفتاری ایں، شدید کستیں دھند وجہی کستیں ہمیں کستیں حادثہ پیش آتا، ہمشی ہم کستیں زالبول ایں چکاں گوں ہواریا کستیں 10 کستیں مردم کستیں ہما کستیں زخمی بیسگاں، ہمان جدیں کستیں ہمان دی کستیں مخلوقا اور پولیسا آوار بیتو ہمان کستیں سول اسپتالا آڑتا، ہمائی تا کستیں سئے کستیں زخمی کستیں حالت کستیں گڑتی جو ہمان کستیں لانکانا کستیں ریفر کھوش۔ جی بانک۔ جی بشیر بلوچ، باز باز منت وار مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ جیکب آباد ءِ دمگ تھانہ صدر ءَ دو گاڑیانی نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ 10 مردم ٹپی بوتگ۔ ٹپیانی تہا زالبول ہم ہوار اَنت۔ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔